بلوچستان اما کہ انڈسٹریز نہ لگی مردم تیار نہیں شی واسطہ آئے گی واسطہ اب میں تو صحیح کو حب علاوہ دیکھے جائے گیا میں آوڑے انڈسٹریز نے نو چیزیں ہمیں خاص کر پنجگور سائڈ تربت تو ڈیٹ فارم یک انڈسٹری ہے بلائیں یہ شے اولے اور نو اسٹارٹ بھی تھا یہ وہ ٹائپ مائکرو لیول ہم اسٹارٹ بھی امپلائمنٹ جنریشن انکم جنریشن اور مخلوق ہمیں گونڈو انگیج بنگو اسی سخت بات ضرورت ہے اور گورنمنٹ اس طرح کار کرنا گئے. جی اسلم صاحب ایک سوال ہے چیئرمین صاحب ہستے ہیں قرآن ایجوکیشن دیما شتا پہ شک نہیں آئیے واضح فیکٹر خلیجی یک وجہ بودتا یا ایران بارڈر ہو ایک آمدنی ذریعے بودتا اسے چلا ہوا بیسو ہم ایک مدراج سفری ہوتا سیاسی شعور ضرور ایک جگہ کی ڈیولپمنٹ بھی آئیے یک فیکٹر ہے بعض فیکٹر ہم بلتے علاقہ میں آپشن بلوچستان ہر دمک اچھو مقران وڑا دیما بروتے میں خواہش وہاں کا مسلم بری وڑ نہیں مطلب دال بندر ڈسٹرکٹ آف دا ایجوکیشن چو پسماندہ ہیں شمع کلات ڈویژن آگا تو مضبوط طور بیچارے الگ بلائیں شہادگے سرائیں کراچی ہم نزدیک ہیں کوئٹہ ہم نزدیک ہیں کلات بھی مستم بھی منگوچر بھی ادرائیں جاگا اسے بنیادی سبب چی بتو کام کہ بعض قبائلی وتی اثرات استاں آئی بتو کا یہ فیکٹر استاں گو دیکھے چی وجہ بتو کا نا وہی نیم کا کارخانے کی ضرورت چی استے شمارا ہوں کارخانے کی ضرورت استے بڑھ بزیر سر بچار تو چاغی گپ کو ایدہ گوما یک کمیونٹی استے جی کی مومنٹ کا آنا ما خانہ بدوش ایک ڈسٹرکٹ کا نہیں تو نام گفت ایدہ زیادہ کستے یک ایشانی بلائیں تعدادی چاغیہ چھ بگر ساراوان تی جالاوان ای سردیہ فلو کرنا سندے نے مگا نصیر آباد نے مگا وہ گرمیہ اینے مگا ایشانی فلو ہے ایدہ یک ٹاؤن شپ پہ کمیونٹی ڈیولپ کرنے کے واسطہ ٹاؤن شپ پہ کنسیپٹ کستے ڈیولپ کرنے ڈوٹی بلوچستانہ چھو مورال بلوچستانہ تو ہر میتگا کستے ہر جاگہ دو گسا ہر کس وطی زمینہ نشتا جاگہ آئیے روزگار وامی لائیو سٹاک یا کسانے کستے ٹریڈیشنل ایگریکلچر جی جی تو ہر دو لوگا تو اسکول دات کرنے نہ کالج دات کرنے یک کے تو اسی کے ٹاؤن شپ کہ مطلب یک جاگے تو ڈیولپ کرنے انچہ کہ انہوں ہاؤسنگ اسکیمہ ہمیں ٹاؤن شپ پہ کستے تو ٹاؤن یک ڈیولپ کرنے او دا بجلی بھی او دا گیس بھی او دا اسکول بھی او دا آپ بھی یہ سہولت بھی با مخلوق ہمودا کہتے ہمودا تو یک سہولت تی فیسلٹی ایجوکیشن ایشن دات کرنے بلوچستان بلائیں چی کہ یہ کنسیپٹ ڈیولپ کرنے گا نہیں نو منتشر آبادی تو ہر جاگہ نہ معیاری اسکول دات کرنے نہ معیاری کالج دات کرنے نہ ٹیچر شد کو یہ مسئلہ استے دوم یشن کہ یہ بیلٹ کے تو نام گپ نا یہ بیسکلی یک ٹرائبل بیلٹ ٹرائبلزم یہ سک باز مضبوط بتا نو ٹرائبلزم آئے صاحبہ نہیں نو ٹرائبلزم کستی ختم ہوئے بلیشن کہ ہمیں بعض چیز انگاہ تک ٹریڈیشنل ہمیں ایگریکلچر ٹریڈیشنل ہے انو کے ٹنل سسٹمات کا بائدی ہمیں اشرا ڈیولپ بھی کرنا یہ ہم یک ایجوکیشن ہے نا یہ اشرا بائدی سلیبس سے حصہ جوڑ بھی کرنا یہ لائیو سٹاک کستے نو فارمنگ سسٹم ہے ہمیں ہما ٹریڈیشنل انگاہ تک کستے یار کسی پنجا پسا شست پسا کوئی کرا نشتا کوئی کشائیں نو آئی گونڈو کستے ہمو تو ضائع ہو گئے تو یہ اشرا بائدی ہما فارمنگ نہیں ہوگا بھی برے یہ اشرا ہم باید سلیبس سے حصہ جوڑ بھی کرنا سکلز ڈیولپمنٹ وہ ہمیشہ یہ اشرا باید ہم بھی کرنا تو یہ درسے چیز آہستہ آہستہ شربہ افرادی قوت گوما انو اکا باز کستی منی گا پانا جائے کہ مخلوق بے روزگار کرنے ایگریکلچرات ای کستے بلائیں لاٹے بیلدارانی فیلڈ اسسٹنٹ رانی بالکل فارغ ہے ایشانہ باہدی ہمیں سکل ڈیولپمنٹ ابھی جنا کہ شما کہ بھائی ایک کار ہے ایشانہ باہدی ہمیں تنخواہ گرا تئی کستے CNW نو شنگل روڈ کنسپٹ ختم ہوتا انگا تک بی اینڈ آر یا بیلدار کلی استا یک جاگیا نیستا ایشانہ باہدی مرچ بھی کرنا ایجوکیشن ڈپارٹمنٹ ترا باہدی کستے کہ ختم مکنے پوسٹانا اگر تو کستے ایشانہ مرچ کرنے ایجوکیشن جو ترا پدا کستے چیئے ضرورت نبی نا نان
ٹیچنگ سٹاف ایجوکیشن ضرورت نبی ایشن مرچ کنی ایگریکلچر چ مرچ کنی ایشن کار بھی گرے اور تی ارچی کے ٹیکنیکل مردما فرض کا فیلڈ اسسٹنٹ یہ ٹیکنیکل مردما ایشن لائف سٹاک ایگریکلچر ایشن کستی پائے ایشن کار بھی گری گڑا یہ درسیں چیز میں بہتر با یہ درسیں چیز گو سلیبس ریلیٹڈ انو 18ویں ترمیم رنت وائدے وہاں وتی ارچی کے میں ضروریات آنی مطابقہ وتی سلیبس بنائیں کہ میں سلیبس میں ضروریات شانو صوبانہ اختیار رستا 18ویں ترمیم رندے وتی سلیبس و ترتیب بھی دیا وتی کستے مادری زبانانی باید لاگو بھی کرنا باید لاگو بھی کرنا اور کتابوں میں دا چھاپ بھی کرنا یہ درسیں چیز کستے تی اور تی ایجوکیشن ڈپارٹمنٹ انگا تک بہت کمزوری استا تی کتاب چھاپ بھی باید مارچ اسکولانی تو کا کتاب رسی اگستا تک کتاب تی کستے لاورا چی چھاپ با کہتے دا یک پبلشر کستے دا نہیں باید ایجوکیشن ڈپارٹمنٹ جندے بھی نا جندے بھی ٹینڈر کنتے بارتے لاورا چی اگستا تک کتاب کا آیا یہ درسیں یہ کمزوریاں یہ گرہک لوٹاں بیشن باید کستے باز جان جی شرف درہ نزوری ایجوکیشن والا یا ہر شعبے زندگی تو کستا بلے مرچی موضوع وانگو زانگو ایجوکیشن تو اینم کا ضرور ڈرابیک یا کمزوری ہوتی جاگار نیم کا ہستا تو اینم کا اللہ مارا چارک لوٹی بلے ایک ذمہ داری ہے کہ فردی طورا یا انفرادی طورا کو تو کم استاد کو تو کم اما نو دربر اسٹوڈنٹ کو تو کم یا ما استاد مات پیت کو تو کم کہ ای سے ہنانی اسٹیک یک مزنے اواری امگرنچی اسے دوری ہوت جاگا استے گمرچی کے دورا تو علامہ ای علامہ چارگی آجا عبدالرحب صاحب مزنے عظمت انکاس کر ایجوکیشن والا ہوتا اور پدا سوشل ویلفیئر کار کو تا پدا ایوارڈی ہم رستگی تمغہ امتیاز ہم ایک شرفی رستگی تو لازم ابھی آئیے پرفارمنس ہو ہمیں بلوچستان گما یہ ہوب واہ کی ہوتا تو وجہ ان چکے سے کو اسٹیک ہولڈر استاد بما یا مات پیت او نو دربر اسٹوڈنٹ اشان درمیان کوارڈینیشن چونکہ دیما شتے کے ملکیں تو کا زیادہ ہیں میں کہہ رہا ناوانندگی پتہ کہتے ہیں اما معاشی مسئلہ کے ہمیں لا پہ درگی جا کے تو لازم این ہوگا پتہ توجہ نہیں تو شانی نزدیکیا اسٹیک ہولڈری اچھے بڑھ گندے اوری اچھے بڑھ گندے یہ دو حصے اشرا چاہ رہا جی یکی ہمیں ایجوکیشن سسٹم جی ہمیں یکی وہ گورنمنٹ جندے اسکول اسی اسٹیک ہولڈر کوآرڈینیشن ڈفرنٹ جی پدا پرائیویٹ اسکول اسی ڈفرنٹ دیکھیں کہ مدرسہ ہے ہم ایجوکیشن دیا گیا مدرسے وقت دی میں دیکھ کہ منی جام پچھٹی بلی روگ دا گورنمنٹ اسکول ہمیشہ کہ اکثر زار نہیں گورنمنٹ دی میں دا پرائیویٹ آو ہمیں اکھ پچھی آسیرے نا کہ میں دلاوتی خوش کنی با زرنا نندا او دا پرائیویٹ اسکول دیں گا دل جا میں کہ منی زاگنو دا وانا گئے مسئلہ یہ ہے منو ایجوکیشن ہے مختلف ہیں اسکول جانے چاہ رہے تھے گا پرائیویٹ سائیڈ اور گورنمنٹ سائیڈ گورنمنٹ سائیڈ یہ کہ ہم میں جندے ٹیچر یہ اشکی نہ گئے بلکہ ضرور یا ٹیچر ہے وہ اشکینے اور خدائیں کہ وہ اشکینے گورنمنٹ اسکول وہ ٹیچر ہیں وہ تی زاگا سوار کا موٹر سائیکل پرائیویٹ اسکول سارے کا ہم میٹرک کے اسٹوڈنٹ کہ میٹرک کی کرتا یا ایف ایس سی کرتا ہما وانی نہیں تھے یہ پوشی زار دے گئے پدر وہ تی اسکول وتی اسکولرو گشتری ٹائم پدا مود اچھا ہوا یہ من نگوش یکا یک یہ مد اما کے خرابیں ٹیچر رویہ آستے مد جاگا ورال مساریت رگو مد سکیں شریں ٹیچر ماں ایجوکیشن نگوش کیا خراب جی وہ دا پروفیشنل ٹیچر ہا محنتی ہا شریں ہگو بلے یہ میں ٹرینڈ گشتری منگوشی 90% ٹیچر نزاگ پرائیویٹ ہم پہ دیمے پرائیویٹ شرنے بیکر ناو سا سٹی او نہیں شنی زاگ کیا ان یما انکم انکر کہ وہ دبرو داخلش بگا نمان ساری کو کہ ای درمیان ایشانی کوارڈینیشن ہیچ وہ نہیں کمیٹی ہستا ہے اوڑیں جی چھے یک یک جاگی انچے آکے وہ دا ایشانی لینک کا ادروائز مطلب ورار تو پرسنٹیج ہے پیکش ایشانی نہیں نو ایشی ذمہ داری ٹیچر جدا ذمہ داری ہے پیرنٹ جدا پیسوں ماں سے ذمہ داری ہے اور اسٹوڈنٹ جدا ہے گو ہر یک مردم یہ جدا جدا ذمہ داری ہے تھوڑا ٹائم وانے گے بوتے گیا اما شما دور سینا او دا ہر مردم آنسریبل بوتا
Perska mang wandu itu mana naku ya mita ke hakka sashta das kota shema jata nu ye cheez khatam huta hamar responsibility ke hमें community है कि हम में कुछ आ बेजा कार बेजा वो अगर हमारी बेजा 15 रुपये सार हाल ना दरमियान जंग भी मसले भी थे नु इसी तो पेरेंट से एक बनाई रोल है जोस पे कहीं स्टूडेंट हमें गवर्नमेंट स्कूल छू ना वानी ना खास न रो पर आओ एक की हमारे के वो अवेयरनेस नहीं दूमी जार रही नहीं बस आओ दवशी रहेगा ये शरा जोस पे का पता दूमी मर्दो अम्मा शुमाया अम्मा खास सरा ये इसको तहमुल नबी के बारे में गवर्नमेंट स्कूल जोस पे कहने कि भाई ये तो स्कूल चों है खास न रो अम्मा याला दाता ओपन अम्मा टीचर अरे खास के जोस ने कहा यू खास नहीं पेरेंट्स हमें वड़ा वो ये देखा थी जनरल पब्लिक आ हमें वड़े हमा के हर रेशा आओ हमें वड़े नु हर मर्दों वती रोला मुक्शी अदा पे कहें एजुकेशन योग का यक किया नहीं अम्मा योग का टीचर अरे बिलेम जन के ये टीचर खराबी इधरोगे अम्मा योग का सियासतदाना न बिलेम जना हम गलत थे ये एक लिंक की ओवरऑल इस साइकिल है तो यक गिंदे स्टेक होल्डर ये चुशोत एजुकेशन शर्नरी अम्मा टोटल मर्दों में पॉलिमा है सियासतदाना न हमेशा नगुशी के मन तो अवली सर रिया मुदा टीचर आयरन की भी मन जानी की मुनी जाग वानक नजा या मुनी ग्वारजाक नजा फोर हाक नजा पता नहीं हमेशा सिफारिश करना इसी मतलब जिम्मेदार क्या है अम्मा है ना तो पॉलिटिशियन आ रहा तरजीहात हम बेदे यार जरूरत नहीं तई कार मका तई आवाज़ की इसी पर्सनल इसी इंटरेस्ट ईशा मना वोट हम इसी सर रसी अपन हम आवड़े कार का तोरे व्हाट्सएप लाई लूटे पोते बोरी लूटे यक मर्द विरो कितनी स्कूल खराब है अब रो स्कूल शर भी इसी मतलब ये हर मर्द में वती रोले और हर रिस्पॉन्स अब में द सेंस ऑफ ओनरशिप खत्म होता वती जैसा शर लेकर डके थे पे स्कूल पंखा है बा ऐसा जिम्मेदारी नहीं खत्म में हुआ हमारे ये केसा शर हमारा जो स्टे करने का मैं इंजीनियर अब तक कर कि स्कूल डायरेक्टर मर्दे ने जनेन बुतना का मतलब जरूरी नहीं दुआएं ओहदा मर्दे ने वो आर ओहदा जनेन नुचु बुतना का क्या आवश्यक के स्कूल डायरेक्टर मर्दे ने बाद जने ने भी इचो बुतुकम इंचो पोस्ट क्यों क्रिएट बुतुकम जानी वो डायरेक्टर हाँ ऑलरेडी जानी ने ली आरक्षण डायरेक्ट्रेस हम एडिशनल डायरेक्ट्रेस 20 ग्रेड पोस्ट है डायरेक्टर हुआ मसला पोस्ट है वो नहीं तो पोस्ट अच्छी कर है अस वो तो वहां के मतलब सारी है मसला को टीचर बुरो हम अब वंडो की वहां के नजा नसिक की ऐसे फायदा इसी वहां के जी तई हमारा कैपेसिटी लर्निंग के आ चिक्कस है तो हमेशा बुरो एक के जोसका स्कूल राया जो वहां कर नगुशा और तो नंबर हो गए आ हुआ वहां के नहीं तो पर उसको 7 नंबर के 7 नंबर के तो पद जोस्ती कवर क्रिटिकली आई छो ने अम्मा और अट्टा जना जी बस मखलूक पेसो मास गला है के बुरो अवल नंबर ब्यार मां वो एक की दूर से उश्के ने गई अवल नंबर ये गंडो तबाई मिश्रा के 90 नंबर ब्यार परचे 90 नंबर ब्या भाई तुम्हारा बेल होती स्किल्स हर मर्दों दुनिया है था चाहे स्टूडेंट है या दिगा फील्ड है मर्दों में हर मर्दों में तो जुदा क्वालिटी है हर इंसान दुनिया है हर चीज के बिलियन मर्दों में हर शा अलग है वत एक एंटिटी है हर जरूर एक सलाहियत है कुदरत बस हमारी सलाहियत तो हम टीचर पे पट्टी केश है और मर्दों वत पे पट्टी तो हमारी सलाहियत तबुजू तो दीमार है जी चेयरमैन साहब बन चुके वजह रब साहब उसे तो सलाहियत चारक लाजमी होती सेल्फ असेसमेंट लाजमी की होती 12 बिजाना चुके माथ पे चुक्कनी 12 बिजाना या उस्ताद बिजाना ताकि आहानी कुदरती सलाहियत मुताबिक इल्म हासिल बेकना पेशे ज़माना का बुद्ध कि मर्दमा दरी किताब वनता मतलब शेंग लिटरेचर देखिए आदाब मुख्तलिफ जनरल किताब बाज वनता भले मर्चा हुआ हमारे तो गोश्त के अमिचु टेक्स्ट बुक अमिचु ज्यादा कि इजां जी टाइम नरसी की आहानी वान के हालांकि आ रवायत होती जगह सही होता कि नॉलेज ज्यादा होता करंट अफेयर समाज मुआशरा आर्टिकल वगैरह बाज होता ये तो फर्क अच्छे वड़ा गिंदे ये भलाई कमी तो महसूस भी मतलब दर निसाबी सरगर्मी हाँ कुछ है ना गैर निसाबी या दर निसाबी तो आइए बुनियादा मतलब बज़ में अदब होता होती कितार से होता तो आइए जरूरत मर्चा कम में ये कम ये नुकसान होता जी
رؤوف صاحبہ بچار بعض چیزیں نہیں ہاں. چل رہی ہے نشاندہیوں کو اور تجویزم دا جی. آنی والے باقی یہ ایک ٹرین ڈینو ڈیولپ ہوتا اور سکیں غلط تھے ٹرین ڈے کہ ہمیں لائبریری بند ہوگا اسکولانی تو کا غیر نصابی سرگرمی ختم ہوگا پیرنٹس ڈے یوم والدین اسکولانی تو کا اچھ نہیں نو اسپیشلی سرکاری اسکولانی تو کا بالکل نہیں ساری یہ بوتا تقریری مقابلہ بوتا گا بزم ادب ہوتا بزم ادب ہوتا اسکولے تو کا یک لائبریری بوتا آئیے یک ٹائمنگ بوتا لائبریری آرکس ہوتا یہ دور سے چیز یک کے تو تی نصاب برڈنی چک تو نصاب یک برڈنی ای نصاب بالکل ریوزٹ کرنے گوٹی دومی شنک کے یہ ٹرین ڈینو کے موبائل آت کا نا ای سک باس ٹائم گونڈو آنی اسپیشلی ٹائم باز وائدے کے حالانکہ بلیسنگ ہی استے فائدے ہوں بعض بلے نقصان مردوں نقصان نیشن کے میٹرک کا تک وائدے کے استے گونڈو دستہ ضرورت مطابق کا اگر وہ تی ریسرچے کنتے چیزیں چاہ رہی ہو آپ بہتر بیسٹی باقی آئیا چے علاوہ کتاب دوستی وائدے بھی اور ہر جگہ کتاب دوستی استے علاقہ نوہم علم حوالہ و شالی مقرآن من ذکر کو مقرآن انگا تک کتاب دوستی استے لائبریری آباد انوہم نوجوان لائبریری روان باقی شن کے اوورال ڈیجیٹل لائبریری ٹھیک کے ایک ضرورت ہے ڈیجیٹل لائبریری بعض ڈسٹرکانی تو کاستے بلی شن کے ایک کرائٹیریا کا فکس یک تو یک تسلسل بعد ایجوکیشن بعد یک تسلسل بھی بائی دے ایجوکیشن ڈپارٹمنٹ یک ٹرین اوورا شش سیکٹری چینج ماکا یک ٹرین اوورا بائی دے کستے افتف ڈائریکٹر چینج ماکا بلوچستان بورڈ کستے چیئرمین یا کنٹرولر بائی دے شش ماہ بائی دے چینج مبی اور ایجوکیشن ہیلتھ یہ انسٹیٹیوشنز یہ ادارہ ایشان ادارہ ایک مضبوط بھی ہرکس کی کہتی چاہے ہرکس گورنمنٹ بھی ہرکس کی کہے وہ ادارہ بھی چلی ادارہ گو باید مچلی یہ باید ایجوکیشن اور اہلتا یہ چیز باید کہتی ضروری ہیں بلکہ منی و تجویز شن کے ایجوکیشن و ہیلتھ باید یک کہتے بورڈ بھی انڈر دا چیئرمین شپ آف چیف منسٹر وزیر اعلی چیئرمین شپ یک بورڈ بھی بل منسٹر مبی بلیشن کی یہ تسلسل کستے باید ادارہ بھی اگر تسلسل پرشی نا گڑا ایجوکیشن کستے تی اسکول خراب با تی کالج خراب با تی کستے یونیورسٹیز نو یونیورسٹی نا اگر یونیورسٹی شش ماہ پروفیسر تنخواہ مبی تو گڑا تو چھو گشے کی ایجوکیشن سسٹم کستے بہتر یا دے مارو یہ بیسک کستے بنیادی چیز ہیں اور ایشان آبادی کستے ہم کور بھی کرنا بعض جوان وجہ گپ اہمیت مختصر اگر لس مردمہ ماتو پتا یا استادا سوری نو دربران گپ پی جنہیں عرب صاحب تو ہوگا ایک دس بندی وہ تو کریں منی نزدیک سکیں اہم چیز مطلب تو یک زندگی یک کاری کنے محنت کنے یک جاگی رہے تو اسے یک خوشحالیں زندگی بگازنی جی خوشحالیں مردوں ٹارگٹ اورینٹڈ بھی لیکن اچھی پازیٹیو مطلب تئی تہا یک ماں کلیئرٹی منگشی بھی ترہ یک گول بھی ترہ مقصد بھی اور مقصد چھوں حاصل کرنا اور یہ شی واسطہ ترہ ٹائم دے گلوٹی اور تو ڈسپلن بے اور اما ہر وقت شارٹ کٹ پٹن شارٹ کٹ تو ہجا گا سرنوے کامیابی واسطہ مسلسل ترہ جد و جہد کنگ لوٹی اور ترہ بالکل کلیئرٹی بھی اور کلیئر کے تو بے تو ہما جگہ سر بے اور عشرہ تو بزن پازیٹیو و ترہ جوڑ بے گا ہر وقت یہ کامیابی واسطہ دے میں رسگے واسطہ و ترہ گن دیگر کمپیر مگا و ترہ گوہ تا کمپیر پہ کہ تو زی چون بوتے گے مرچی چونے ہر وقت ہوتی یک چیزیں ذہنہ میں اندر تی مرچی روچ تی فاسٹ ہیں تی مرچی روچ تی فیوچر ہیں بس مرچی روچا شرکا اور 24 گھنٹہ صحیح استعمال پہ گا
اور دنیا ہر مرد میں 24 گھنٹے ہیں، چاہے یا سیرین ہے، چاہے یا غریب ہے یا بلائیں مرد میں آیا یہ 24 گھنٹے صحیح استعمال کرتا تو صحیح استعمال کا انشاءاللہ دی چیئرمین صاحب مختصر چھ گوشے مختصر ہمیں گوشی میں پیغام دیں کہ علم روزنے اور تئی مستقبل کو علم و دانش وابستہ ہیں صاحب تی لک منت کی شماعت کے مراکشہ چیئرمین صاحب تی باز مہربانی کہ میں بعض سوالے بھی وقت بارہ بھونڈے تھا شرف دارا ایجوکیشن حوالہ اڈو جنجال و بعض مختلف حوالہ ہستا بلے مالات نقطہ دیم آؤ تو مطلب ہے کہ اگر سرکار بے صوبی بت تو کام کالجنی کمی استاد کمی ہوتی جگہ ہستا بلے پتہ یہ حالات ہیں تو کم اچھوں اتر سروائیو کرنے یا چکا ایجوکیشن و علم و زانے کے نیم کا کچھ جانے کا بھریں یا کمیونٹی چنچو توارے جوڑ بھی ہوتی میتے کے اسکول و کالج و یونیورسٹی واسطہ بلے کمیونٹی ہے مطلب میتے کے مردمانی اوری اتفاقی یا ہم تواری سک لازمی ہے ہوتی بنیادی چیزاں کہ ایجوکیشن صحت بنیادی چیزاں ایشاں چاہے تو دور بے تو لازم زندگی بعضیں پیڑاں چاہے دور بے تو بعضیں علاقے تو کا میر محتبر ہستا وزیر ہستا سینیٹر ہستا تو آہانی آہاں گوشک کیا دارانی سرپرستیاں بے کنا فنڈ جنریٹ بے کنا آہانی واسطہ استاد و لیبارٹری بھی دیا تو یہ ذمہ داری ہے والے مردم ہوتی توار جوڑ بے کنا پرچہ چکانی مستقبل اللہ میں آہانی عاقبت شمائے کو عاقبت امگرن چھیں آہانی زندگی ایک بلائیں وابستے کو ملک ہیں صوبہ ہیں علاقہ ہیں میتگ ہیں شردرن کو امید آنکھا مروچی کی مراکش کارمستر و سوچ کر منظور ترین مہماندار ڈاکٹر زاہد اشتی موکل بھی دیت اللہ پاؤٹ